Me beş nîne. Xwedê vê stranê de biçekî birînê te tena bin. Ew çi ew çi? Alo. Kat! Belê. Bira kî wî te bêne tasvîrî? Belê kek Xalid tu nêz bûyî? Agedarî agedarî! Kurdistan Action rabûyne dirustkirina filmekî bi navê Enfal. Akterîsa serekî nîne bo min yek dinya komparsa ayîna avê. Carê bi xêr biçin ser serê min ser çavêt min. Husên bira xwe bira êre em Elmanya nîne tu husa biçî sad nefera peyda kê. Belê. Ev ê xwedinê şûlê te. Sinûr xan ئەمە جاری یەکەمە تێی بۆ ناو سینەمان پێش ئێستا کارت کردووە؟ ئەمە زۆر باشە دایە مابم. ئەوان دەبی بزانن کە تۆ ناتوانی بەبێ پرسی مام تۆ ئەوان ئەم کارە بکەیت. کەمە دڵوەسی ئەم شوونە زەحمەتە بۆ. ئیشی مە سینەما نییە. سنوور هێشتا شووی نەکردووە. ئەو قسانە لە کنەم مەکەن. فێڵی چی؟ من خۆم حەزەکەم بڕۆمە ناو فیلمە. چیت لە من دەوێ هیوا؟ بە بیری کە. Four shot one take one. ڕازی نابم ئەو کابرا ئاوا دەستی سنوور بگرێت. ڤێ گاڤێ مە بێ خاتری کریە قەی؟ نا بەس با دەست گرتنی تیا نەبێت. تەمام وێ چەغیان تو ڤی بگری وەرە شونا من ئاکتۆری مامۆستا مامۆستا. نا واللە هەز نا ناخازم هەم مەرڤی کار بکە. نا واللە هەز نا ئەز نا واللە هەز ناخازم بە زورا ڤی دا نکارم کار بکەم. Mamoste hanê dijmin êrişanî ya ji ber wê ez hêrs ket. Erê dizanim ema ev ne ev ne tank e. Ev hezkiriya te ye hezkiriya te.